والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين، من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. সামিন হজরাত, আশকান মুস্তফা, ওলামান মুস্তফা, जी मुजस्सम। अव्हां सभु सचे अक़ीदे, सचे मोहबत वारा आहियो, सभु अहले ज़िक्र वारा आहियो, कामिल अकमल मुर्शिद वारा आहियो। बसि मां इहो ई अर्ज़ु रखंदमि, सचे अक़ीदे सां, सची मोहबत सां, दिलि वारे बर्तन, दिलि वारे असांजा तव्हांजा कामिल मुर्शिद आहिनि, आहिनि? बेशक, हाँ। असांजे तव्हांजे दिलि ते त आङुर मुर्शिदनि करीमनि जे लॻल आहे, पर ही उहो दर आहे असां त हिन दर जा आहियूं, पर हिते परायो ईंदो आहे न, उहो बि झोलियूं भरे पोइ मोटंदो आहे। असांजे तव्हां वॾा ख़ुशकिस्मत आहियूं जो हिन दजाली दौर में कंहिंजी दिलि ते कंहिंजी आङुर लॻल आहे। ईअं आहे न? कंहिंजी दिलि ते कंहिंजी आङुर लॻल आहे, कंहिंजी दिलि ते वरी कंहिंजी आङुर लॻल आहे, पर असांजे तव्हांजी दिलि ते कंहिंजी आङुर लॻल आहे? चओ, आले रसूल औलाद अली। الله جي ڪامل اڪمل ولي جي آڱر لڳل آ. بيشڪ بيشڪ سبحان الله. جڏهن اسان ۽ توهان جا اهڙا وڏا ڪامل اڪمل مرشد آل رسول اولاد علي آهن ته پوء اسان جي نظر اسان جي نظر ٻي ڪنهن جڳهه تي ناهي ڦرندي. هيڏي هوڏي نه ٿيندي آ ۽ اسان جون اکيون ٻئي ڪنهن جي ٻئي ڪنهن جا دروازا ناهن تڪينديون. اسان ۽ توهان جون اکيون ۽ اسان ۽ توهان جي نظر هوندي آ ته پنهنجي ڪامل اڪمل مرشد ۾ نظر هوندي آ. سبحان الله. ائين آهي نه؟ ٿورو سمجهو، سوچو. هن گندي دور ۾ اهو الله تبارڪ و تعالي پاڪستان وارن تي خاص ڪرم ڪيو آهي. جو ههڙو الله جو ڪامل اڪمل ولي جو پاڪستان وارن کي عطا فرمايو آ ۽ مان دنيا وارن کي چوندو آ هتي جهيڙي جي ڳالهه ناهي ڳالهه ڪليئر صاف آ مرشدن ڪريمن جو. اسان جي ڪامل اڪمل مرشد حسين قمبر واري جو اهو چهرو آهي. پنهنجا ته پنهنجان پر هي اهو چهرو آ جو گنهگارن جي دلين کي ڇڪيندو آ. بيشڪ بيشڪ. گنهگارن جي دلين کي ڇڪيندو آ ته گنهگارن جي دلين کي کسي ڪري محمدي رنگ ۾ رنگي محمدي رنگ ۾ رنگي ڪاٿي پهچائيندو آ گنهگارن کي ته محمدي پليٽ فارم تي پهچائيندو آ. درود شريف. باواز بلند عشق سان محبت سان. الصلوة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلوة والسلام عليك يا سيدي يا حبيب الله. ٻيو اهو به مان ٻڌائڻ چاهيان ٿو ته دنيا جو ڪوئي مولوي، مفتي تقرير ڪري ڪري زور لڳائي لڳائي ٿڪي پوندو آ، ان جو ماڻهن تي اثر ناهي ٿيندو. پر اسان ۽ توهان جا اهي ڪامل اڪمل مرشد آهن ته صرف ڪرسي مبارڪ تي ويهندا آهن. آهي نه ائين؟ ڪرسي مبارڪ تي ويهندا آهن، صرف ائين نگاهه جو ڦيرائيندا آهن، ان نگاهه ڦيرائڻ سان هزارن جي دلين کي خريد ڪندا آهن. بيشڪ بيشڪ حق آ. ته دين دين ڪتابن سان ناهي پيدا ٿيندو، دين واعظن سان تقريرن سان ناهي پيدا ٿيندو، دين پيدا ٿيندو آهي ته الله جي ڪامل اڪمل ولي جي نظر سان پيدا ٿيندو آهي. بيشڪ. سڀ تعريفون الله تعاليٰ جي لاء آهن، جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي، الله وحده لا شريڪ آهي. الله تعاليٰ جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جي صدقي گنهگارن، خطاڪارن، گنهگارن، خطاڪارن کي پنهنجي ڪرم، پنهنجي فضل سان دلاسو، دلجاء ڏئي رهيو آهي. اهي ڪرم آهن ته سرڪار جي صدقي آهن. جنهن مؤمن جي دل ۾، جنهن مؤمن جي دل ۾ الله ۽ الله جي حبيب جي سچي محبت آهي، جنهن مؤمن جي دل ۾ سرڪار جي اهل بيت جي سچي محبت غلامي آهي، صحابه ڪرام سان سچي نسبت آهي، عقيدت آهي ۽ جنهن مؤمن جي هٿن ۾ الله جي محبت ڪن ٿا، جيڪي سرڪار جي اهل بيت سان سچي محبت ڪن ٿا، جيڪي سرڪار جي جنهن کي سرڪار جي صحابه سان پيار آهي. ۽ جنهن ۾ اولياء ڪاملين، صالحين، الله جي ڪامل اڪمل ولين جي سچي محبت آهي، انهن مؤمنن کي الله تعالي دلاسو، دلجاء، ڏئي رهيو آهي. جيڪي مان آيت ڪريمه تلاوت ڪئي. هي ڪرم، هي دلاسو دلجاء ۽ هي ڪرم يا موت واري وقت ٿيندو يا قبر کان نڪرڻ وقت يا قيامت جي ڏينهن ٿيندو، ليڪن ڪرم هي ضرور ٿيندو ته جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي. الله تعالي فرمائي ٿو، يا ايتها النفس المطمئنه، يا ايتها النفس المطمئنه، الله تعالي فرمائي ٿو، اي اطمينان وارا جيء. ارجعي الي ربڪ راضية. الله تي راضي رهڻ وارا ٻانها جنت ۾ اڪيلو نه اچو بلڪه انهن سان گڏجي جنت ۾ داخل ٿي جن سان توکي دنيا ۾ محبت آهي. الله تعالي فرمايو نه فادخلي فادخلي في عبادي وادخل تون ائين جنت ۾ نه اچ منهنجي نيڪ ٻانهن خاص ٻانهن سان گڏجي جنت ۾ اچ. يعني الله تعالي ڇا فرمايو؟ ۽ منهنجي جنت ۾ اڪيلو نه اچ، منهنجي جنت ۾ اڪيلو نه اچ، بلڪه انهن سان گڏجي جنت ۾ داخل ٿي جن سان توکي هن دنيا ۾ پيار محبت آهي. ته جهڙي طرح سرڪار فرمائن ٿا. سرڪار فرمائن ٿا، المرء مع من احب. سرڪار فرمايو، دنيا ۾ جنهن کي جنهن سان محبت آهي اهو قيامت ۾ اهو انهيء سان گڏ هوندو. هي سرڪار جو فرمان آهي. اهو قيامت جي ڏينهن ان سان گڏ هوندو. ته جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. وحسن اولئک رفيقا. فادخلي في عبادي وادخلي جنتي الله تعالي فرمائي ٿو جنهن الله ۽ الله جي رسول جي اطاعت ڪئي، فرمان برداري ڪئي، جنهن الله ۽ الله جي رسول جي اطاعت ڪئي، جنهن الله ۽ الله جي رسول سان جنهن کي محبت آهي. اهي انهن سان گڏ هوندا. اهي انهن سان گڏ هوندا جن تي الله انعام فرمايا آهن. اهي، الله تعاليٰ فرمائي ٿو، اهي نبين سان گڏ هوندا. اهي نبين سان گڏ هوندا. اهي صديقن سان گڏ هوندا. اهي شهيدن سان گڏ هوندا. اهي صالحين، صادقين، ڪاملين الله وارن سان گڏ هوندا. وحسن اولئک رفيقا. الله تعالي فرمائي ٿو، اهي ڪيڏا نه سهڻا رفيق دوست آهن. يعني انهن جي دوستي، يعني انهن جي دوستي الله کي به پسند آهي. نبين جي دوستي، صديقن جي دوستي، شهيدن جي دوستي، الله جي ڪامل اڪمل ولين پنهنجي ڪامل اڪمل مرشد جي دوستي الله کي پسند آهي. ڇا عرض ڪيم يعني انهن جي دوستي الله کي به پسند آهي. فادخلي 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 في عبادي وادخلي جنتي اي منهنجا ٻانها اي منهنجا ٻانها منهنجي خاص ٻانهن منهنجي خاص ٻانهن منهنجي خاص ٻانهن سان گڏجي جنت ۾ اچ. منهنجي خاص ٻانهن سان گڏجي جنت ۾ اچ. ته ائين جنت نه ملندي. صرف دعويٰ ڪرڻ سان، ٽپن ڏيڻ سان ائين جنت نه ملندي. اهو ڪرم ٿيندو. ته نيڪين سان ڪرم ٿيندو، مرشد ڪامل جي نظر سان ڪرم ٿيندو. ته سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، عن ابي امامة يقول سمعت رسول الله صلي الله عليه وسلم يخطب في حجة الوداع. فقال اتقوا الله ربکم فصلوا خمسکم وصوموا شهرکم وادوا زکوة اموالکم واطيعوا اذا امرکم تدخلوا جنة ربکم. روايت آهي ابو امامه کان بيان ڪري ٿو مان رسول الله صلي الله عليه وسلم جن کي فرمائيندي ٻڌو بيان ڪري ٿو مان سرڪار کي فرمائيندي ٻڌو سرڪار حجة الوداع جي خطبي ۾ ارشاد فرمايو سرڪار فرمايو، اتقوا الله ربڪم سرڪار فرمايو، اتقوا الله ربڪم ڇا عرض ڪيم ائين جنت نه ملندي اهي خوبيون اهي ڪوالٽيون به هجن اهي خوبيون هجن اهي خوبيون هونديون ته تڏهن جنت ملندي اهي خوبيون اينديون هن ته مرشد ڪامل جي نظر سان اينديون هن اهي خوبيون اينديون هن ته الله جي ڪامل اڪمل ولي جي نظر سان اينديون هن. سرڪار حجة الوداع جي موقعي تي سرڪار خطبو ارشاد فرمايو. سرڪار فرمايو، اتقوا الله سرڪار فرمايو، رب کان ڊڄو، الله کان ڊڄو، پنهنجي رب کان ڊڄو. فصلوا خمسکم سرڪار فرمايو پنهنجي رب کان ڊڄو پنج وقت نماز جي پابندي ڪيو. اڳتي سرڪار فرمايو، وصوموا شهرڪم، رمضان جا روزا رکو، وادوا زڪوة اموالڪم، سرڪار فرمايو، پنهنجي مال و ملڪيت جي زڪوات ڏيو. واطيعوا واطيعوا اذا امرڪم، سرڪار فرمايو، پنهنجي قاضين جو حڪم مڃو، پنهنجي قاضين جو حڪم مڃو. تدخلوا تدخلوا جنت ربڪم، سرڪار فرمايو، پنهنجي رب جي جنت ۾ داخل ٿيو. يعني سرڪار فرمايو، جنهن جي دل ۾ جنهن جي دل ۾ الله جو سچو خوف هوندو، جنهن جي دل ۾، سرڪار فرمايو نه، اتقوا الله ربڪم، سرڪار فرمايو جنهن جي دل ۾، يعني سرڪار فرمايو جنهن جي دل ۾ الله جو سچو خوف هوندو، جنهن ۾ نمازن جي پابندي هوندي، جيڪو رمضان جا روزا پابندي سان رکندو، جيڪو صاحب نصاب، جيڪو صاحب نصاب زڪوات ادا ڪندو. اڳتي سرڪار فرمايو، واطيعوا اذا امرڪم، سرڪار فرمايو ته اڳين وقتن، اڳئين وقت ۾، قاضي مقرر هوندا هئا، انهن جو حڪم مڃڻ ضروري هو. هاڻي شرعي نظام ناهي، حڪومت آهي. هاڻي ڇا ڪجي؟ هاڻي الله جي ڪاملين صالحين جو حڪم مڃڻ ضروري آهي. هاڻي الله جي ڪاملين صالحين صادقين الله جي ڪامل اڪمل ولين جو حڪم مڃڻ ضروري آهي ۽ انهن ڪاملين صالحين صادقين الله وارن جي نظر سان الله وارن جي نظر سان الله ۽ الله وارن جي نظر سان الله ۽ الله جي رسول جي سچي محبت دل ۾ پيدا ٿيندي آهي، شريعت ۽ سنت مطهره تي صحيح صحيح عمل ڪرائيندا آهن ته الله جا ڪامل اڪمل ولي ڪرائيندا آهن. صحيح صحيح سرڪار جي سنت شريعت مطهره تي عمل ڪرائيندا آهن ته الله جا ڪامل اڪمل ولي ڪرائيندا آهن. فادخلي في عبادي وادخلي جنتي يعني الله وارن جي رفاقت سان ئي الله وارن جي دوستي سان ئي جنت ملندي. ائين جنت نه ملندي. الله وارا پنهنجي نظر نگاهن سان گنهگارن کي خريد ڪري، گنهگارن کي محمدي رنگ ۾ رنگي، محمدي رنگ ۾ رنگي، پوء ڇا مان عرض ڪيان ته محمدي رنگ ۾ رضي، رنگي، پوء سرڪار مدينه شهنشاهه مدينه يعني محمدي پليٽ فارم تي پهچائيندا. اهو ڪنهن ٻيو نمبر ملا مولوي ۾ ڪمال ناهي هوندو. اهو الله تعالي ڪمال اهو رکندو آهي ته پنهنجي ڪامل اڪمل ولين ۾ اهو ڪمال رکندو آهي. اهو مثال توهان جي سامهون آهي ته اسان جا ڪامل اڪمل مرشد. ڪنهن رستي کان گذر ٿيندو آ، بازار کان گذر ٿيندو آ ته اتي فقير اعلان ناهن ڪري ايندا ته مرشد ڪريمن جي آمد ٿي ٿئي، پر الله تعاليٰ انهن گنهگارن جي دلين ۾ خيال وجهندو آ ته اچيو ٿو منهنجو مقبول ٻانهو، منهنجو ڪامل اڪمل ولي اچيو ٿو، فلاڻي رستي سان اتي وڃي توهان پهچو. يعني الله جي ڪامل اڪمل ولي جي دربار ۾ پهچڻ اهو ڪو پنهنجو ڪو ارادو ناهي هوندو، اها الله جي رضا الله جي گهر هوندي آهي. الله پنهنجي پيارن جا معاملا پاڻ حل فرمائيندو آهي. پيارن جا معاملا الله تعالي پاڻ ٺاهيندو آهي ته انهن کي الله جي پيارن کي چوڻ جي ڪا ضرورت ئي ناهي هوندي. چوڻ جي ڪا ضرورت ئي ناهي هوندي. ڇا عرض ڪيم نه مرشدن ڪريمن جو گذر ٿيندو آ ته پوء گنهگار جن کي خبر ئي ناهي هوندي ته اتي پهچي ويندا آهن ته وري جڏهن گنهگارن تي مرشدن ڪريمن جي نظر پهچندي آ نظر پهچڻ سان گنهگارن جون دليون ان نظر سان کسجي وينديون. اهو الله جي ڪامل، اها آهي الله جي ڪامل اڪمل وليء جي نشاني. اهي سڀ نشانيون هن دور ۾، اهي سڀ خوبيون الله تعاليٰ هن دور ۾ رکيون آهن ته اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد ۾ رکيون آهن. فادخلي في عبادي وادخلي جنتي. سرڪار جي ٻي حديث آ، سرڪار فرمائن ٿا، عن ابي هريرة قال سئل قال سئل رسول الله صلي الله عليه وسلم عن اڪثر ما يدخل الناس الجنة. فقال تقوي الله فقال تقوي الله وحسن الخلق وسئل عن اڪثر ما يدخل الناس النار فقال فقال الفم والفرج. ڇا عرض ڪيم ته ائين جنت نه ملندي. سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، روايت آهي ابو هريره کان، بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن کان سوال ڪيو ويو، سرڪار جي خدمت ۾ عرض ڪيو ويو، سوال ڪيو ويو، يا رسول الله صلي الله عليه وسلم اهي ڪهڙا اعمال آهن، اهي ڪهڙا عمل آهن جيڪي گهڻن ماڻهن کي جنت ۾ وٺي ويندا. سرڪار جي خدمت ۾ عرض ڪيو ويو. جهڙي طرح مان آيت ڪريمه تلاوت ڪئي، فادخلي في عبادي وادخلي جنتي، سرڪار جي خدمت ۾ عرض ڪيو ويو، يا رسول الله اهي ڪهڙا عمل آهن جيڪي گهڻن ماڻهن کي جنت ۾ وٺي ويندا؟ سرڪار فرمايو، الله تعاليٰ جو خوف، الله تعاليٰ جو خوف، تقويٰ، تقويٰ. اڳتي سرڪار فرمايو، ۽ سٺا اخلاق جنت ۾ وٺي ويندا. الله الله مرشدن ڪريمن جي آمد آ زوردار نعري جو جواب نعره تڪبير نعره رسالت نعره خلافت نعره حيدري مرشد حسين الله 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 گھور مرشد تنهنجي سلامن تان گھور سبحان الله سبحان الله الله الله. الله الله الله. دوستو جلدي ويهي رهو جلدي ويهي رهو ويهي رهو جلدي جلدي جلدي. الله. دوستو ويهي رهو جلدي جلدي ويهي رهو جلدي جلدي تڪڙ ۾ ويهي رهو سائين جن جو خطاب جاري آهي ويهي رهو سڀ ويهي رهو. روايت آهي حضرت ابو هريره کان رسول الله صلي الله عليه وسلم جن کان سوال ڪيو ويو، سرڪار جي خدمت ۾ عرض ڪيو ويو، سوال ڪيو ويو، يا رسول الله صلي الله عليه وسلم اهي ڪهڙا اعمال آهن، اهي ڪهڙا عمل آهن جيڪي گهڻن ماڻهن کي جنت ۾ وٺي ويندا؟ سرڪار فرمايو، الله تعاليٰ جو خوف، تقويٰ ۽ سٺا اخلاق جنت ۾ وٺي ويندا. سبحان الله. پوء سرڪار کان پوء سرڪار کان انهن شين جي باري ۾ پڇيو ويو، جنهن برن عملن سان زياده ماڻهو جهنم ۾ ويندا. سرڪار فرمايو، زبان جي بد اخلاقي. زبان جي بد اخلاقي ۽ بي حيائي ۽ بي حيائي جي سبب ماڻهو جهنم ۾ ويندا. يعني سرڪار فرمايو، جيڪي مان حديث شريف بيان ڪئي، يعني سرڪار فرمايو جيڪو الله جو خوف ۽ تقويٰ اختيار ڪندو، جنهن جا سٺا سهڻا اخلاق هوندا، اهو جنت ۾ ويندو. اهو جنت ۾ ويندو. جيڪو پاڻ کي برائي، برن ڪمن کان نه بچائيندو، جيڪو بد ڪلامي، بي حيائي، بي پردگي کان پاڻ کي نه بچائيندو ته اهو جهنمي آهي، اهو جهنم ۾ ويندو. فادخلي في عبادي وادخلي جنتي جنهن پاڻ کي بي حيائي کان بچايو ۽ الله کي راضي ڪيو ۽ الله کي راضي ڪيو اهو مؤمن الله وارن پنهنجي ڪامل اڪمل مرشد جي رفاقت ۾ جنت ۾ داخل ٿيندو. ته سرڪار جي حديث آ سرڪار فرمائن ٿا ٻي حديث آ عن انس بن مالڪ قال قال رسول الله صلي الله عليه وسلم الاسلام علانية والايمان في القلب ثم الي صدره ويقول التقوي ها هنا التقوي ها هنا. روايت آهي حضرت انس بن مالڪ کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، اسلام ظاهري اعمال جو نالو آهي ۽ ايمان دل ۾ هوندو آهي. پوء سرڪار پنهنجي سيني اقدس جي طرف اشارو فرمايو، تقويٰ سيني ۾ آهي، تقويٰ سيني ۾ آهي، يعني سرڪار فرمايو، جيڪو اسلام تي عمل ڪرڻ چاهي ٿو ته اهو صحيح صحيح طرح سان ثابت قدم رهي عمل ڪري ۽ بغير ايمان جي ڪو عمل قابل قبول ناهي. تقويٰ، پرهيزگاري، دل سان ڪيو. سرڪار فرمايو، تقويٰ، پرهيزگاري، دل سان ڪيو. دل ۾ الله جو سچو خوف رکو. جڏهن دل ۾ الله جو سچو خوف رکندؤ ته پوء تڏهن ڪرم ٿيندؤ. فادخلي فادخلي في عبادي وادخلي جنتي. تڏهن ته مان عرض ڪيو نه ته اهي ڪرم، اهي مهربانيون ٿينديون آهن ته الله جي ڪامل اڪمل ولين پنهنجي ڪامل اڪمل مرشد کان ٿينديون آهن. ته مرشد جيڪو ڪامل هوندو آ، جيڪو الله جو ڪامل اڪمل ولي هوندو آ، اهو گنهگارن کي پنهنجي نگاهن سان، پنهنجي نوراني نظر سان خريد ڪري، خريد ڪري، پوء محنت ڪري، محمدي رنگ ۾ رنگي، محمدي رنگ ۾ رنگي، پوء سرڪار تائين پهچائيندو آهي. صراط رسول يعني سرڪار تائين پهچائيندو آهي ته پوء قيامت جو ڏينهن ٿيندو ته ان نماز وارن، روزي رکڻ وارن، زڪوات ادا ڪرڻ وارن، هر نيڪي تي عمل ڪرڻ وارن، يعني ڪامل اڪمل مرشد وارن کي قيامت جي ڏينهن حڪم ٿيندو، يا ايتها النفس المطمئنه. جي ڏينهن اهو آواز ايندو، اي الله جي رضا تي راضي رهڻ وارا منهنجا ٻانها! پنهنجي رب جي ڪرم جي طرف موٽ، تون الله کان راضي ٿي، الله تو کان راضي آهي، الله تو کان راضي آهي. اڳتي حڪم ٿيندو، فادخلي في عبادي وادخلي. در در تي ڪاڏي وڃڻ جي ضرورت ئي ناهي. بس ڳالهه هوندي آهي عقيدي جي. جيترو نسبت واري محبت واري جو عقيدو مضبوط هوندو اهو چاهي ڪاٿي به هجي اچڻ هن دربار ۾ ان غلام جو ڪم آهي. ويجهي ۽ پري جي ڳالهه ئي ناهي. ڇا عرض ڪيان؟ ويجهي ۽ پري جي يا اسٽيج تي جيڪي ويٺل آهن يا جيڪي ويجهو آهن ائين ناهي ته انهن جا ڪم ٺهندا پر هتي پري وارو ايندو آ خدا جو قسم آ اهو دل ئي دل ۾ عرض ڪرڻ ان پري واري جو ڪم هوندو آ ان ڪم کي ٺاهڻ الله جي عطا سان يا مرشد ڪريم هٿڙا جو کڻندا آهن ته خدا جو قسم آ ان جا ڪم پري واري جا ٺهي ويندا آهن. ائين آهي نه؟ هن محفل ۾ ڪي اهڙا به هوندا، جيڪي ويچارا عرض ناهن ڪري سگهندا، پهچي ناهن سگهندا، پهچي ناهن سگهندا، پر دل ئي دل ۾ جڏهن مرشد ڪريم ڪرسي مبارڪ تي جلوه افروز ٿيندا آهن، جيئن هاڻي جلوه افروز آهن، دل ئي دل ۾ عرض ڪرڻ ان پري وارن جو ڪم هوندو آهي. دل ئي دل ۾ عرض ڪرڻ ان پري وارن جو ڪم هوندو آهي. ۽ ڪم کي ٺاهڻ پنهنجي ڪامل اڪمل ولي جي صدقي الله تعالي جو ڪم هوندو. او فقير تون پريشان نه ٿي پري وارا ۽ مسجد ۾ ويهڻ وارا ۽ مسجد جي صحن تي ويهڻ وارا پريشان ٿيڻ جي ڪا ضرورت ئي ناهي هي اهو در آ. توهان ته پنهنجا آهو، چاهي مسجد ۾ ويٺا آهو، مسجد جي صحن ۾ ويٺا آهو، ٽانگين تي بيٺا آهو، سامهون بيٺا آهو، هتي هي اهو در آ ته هتي عرض ڪرڻ جي ضرورت ئي ناهي، دل ئي دل ۾ عرض ڪرڻ ان غلام جو ڪم هوندو آ، پنهنجي نگاهن سان انهن غلامن جي ڪم کي ٺاهڻ الله جي عطا سان مرشد ڪامل جو ڪم هوندو آ. جهڙي طرح ڪنهن عاشق فرمايو آهي نه هم فقيرون سي نه پوڇو هي اها اهو نوراني در آ، ايماني در آ، محمدي در آهي، آهي نه؟ محمدي فيض هتان ملندو آ نه، حيدري فيض هتان ملندو آ نه، حسيني فيض هتان ملندو آ نه، ته اهي چوندا ڪيئن ملندو آ؟ هي جيڪي سرڪار جي سنت، ڏاڙهي، دستار، نماز، روزو، هر نيڪي تي عمل ڪن، اهو محمدي فيض ته آهي نه، اهو محمدي فيض ته آهي نه. وري دنيا وارا چوندا آهن ته بابا ڪرامت، ڪرامت، ڇا؟ ڪرامت، ڪرامت ڏيکاريو مرشد قمبر واري جي ڪرامت ڏيکاريو. مان دنيا وارن کي اهو جواب ڏيندو آهيان، تون ڪرامت سمجهي نه سگهندين، تون ڪرامت کي سمجهي نه سگهندين. مرشدن ڪريمن جو چهرو ئي ڪرامت، مرشدن ڪريمن جو رفتار ئي ڪرامت، مرشدن ڪريمن جي گفتار ئي ڪرامت، مرشدن ڪريمن جو ويهڻ ئي ڪرامت، مرشدن ڪريمن جو ڳالهائڻ، نظر ڦيرائڻ، ان نظر ڦيرائڻ سان هزارين گنهگارن کي خريد ڪرڻ، اها آهي مرشد حسين جي هن دور ۾ ڪرامت. تون هن ڪرامت کي نه سمجهي سگهندين. پهريون پاڻ کي پاڪ صاف ڪر. پهريون پاڪ کي پاڻ کي پليد صاف ڪر. الله جي ولين جي شان کي سمجهڻ جي لاء حلالي هجڻ ضروري آهي. حلالي هجڻ ضروري آهي. حرامي الله جي ڪامل اڪمل ولين جي شان کي نه سمجهي سگهيو آ نه سمجهي سگهندو. سمجهيو آهي ته حلالي سمجهي سگهيو. پهريون تون پاڻ کي صاف ڪر. پاڻ کي صاف ڪر، شفاف ڪر ته پوء توکي مان ڪرامت ٻڌايان. تون حالي هن وقت ڪرامت ٻڌي ئي نه سگهندين. اگر ڪرامت ڏسڻ واري ڳالهه ڪرين ته مان توکي ڪرامت ڏيکاريان. هن دور ۾ گرمي ۾ سردي ۾ هزارن ماڻهن کي ويهاري جلسن کي ائين جو ڪامياب ڪندو آ ته مرشد حسين قمبر وارو ڪندو آ اها ئي ڪرامت آ. آهي نه اهي فقير خوش قسمت آهن. اي حسيني فقير اسان توهان وڏا خوش قسمت آهيو. ڪنهن تي ڦلائڻ جي نظر آ، ڪنهن تي ڦلائڻ جي نظر آ، ڪنهن تي ڦلائڻ جي نظر آ. هر ڪنهن کي الله تبارڪ و تعالي پنهنجا پير بخشي ڏي پر اسان کي ناز ۽ فخر آهي ته حسيني نسبت تي هن دور ۾ اسان کي الله تعالي اهو پنهنجو مقبول ٻانهو، پنهنجو ڪامل اڪمل ولي، الله جو ڪامل اڪمل ولي، آل رسول اولاد علي عطا فرمايو آ، جن جي حڪومت هن دور ۾ هزارن نه لکن جي دلين تي آهي. آهي نه ائين؟ آهي نه ائين؟ الله جو ڪامل و اڪمل ولي اهو آ، جنهن جي چهري تي نظر پوڻ سان، الله جي ڪامل اڪمل ولي جي نشاني اها آهي، جنهن جي چهري تي نظر پوڻ سان از خود آهي، از خود دل مان زبان مان هي آواز جاري ٿئي، الله هو، الله هو، الله. ڪرامت ڏسڻي اٿئي نه؟ مرشد حسين قمبر واري جي ڪرامت ڏسڻي اٿئي ته دنيا وارا سرڪار جو فرمان آ، الله جو ڪامل اڪمل ولي اهو آهي جنهن جي چهري تي نظر پوندي آ، از خود دل مان زبان مان هي آواز جاري ٿيندو آ، الله هو، الله هو، الله هو. اها اٿئي ڪرامت. اي انڌا! اي ڪرامت تي اعتراض ڪرڻ وارا! اگر توکي هن دور ۾ اگر ڪرامت ڏسڻي آهي ته جڏهن مرشد ڪريم ڪنهن بازار کان مرشدن ڪريمن جو گذر ٿئي، مرشدن ڪريمن جو گذر ٿئي پوء دنيا وارا اي ڪرامت تي اعتراض ڪرڻ وارا تون ان ميدان ۾ اچ ان ميدان ۾ اچ ته جڏهن مرشدن ڪريمن جو ڪنهن گلي کان بازار کان. گذر سفر ٿيندو آ، پنهنجا ته پنهنجا آهن پر پراين جي به نظر چهري تي پوندي آ، از خود دل مان زبان مان هي آواز جاري ٿيندو آ، الله. الله. اي منڪر! توکي اهو به ٻڌائڻ چاهيان ٿو، اهي ته پنهنجا آهن، پر پراين ۾ وڏا ته وڏا آهن، پر جڏهن ننڍڙن ٻارن معصومن جي به نظر مرشد حسين قمبر واري جي چهري تي پوندي آ، خدا جو قسم آ از خود دل مان زبان مان هي آواز جاري ٿيندو آ، الله. الله. ڇا عرض ڪيم سرڪار جي معجزي سمجهڻ جي لاء حلالي هجڻ ضروري آهي. سرڪار جي شان کي سمجهڻ جي لاء سرڪار جي اهل بيت جي شان کي، سرڪار جي صحابه جي شان کي ۽ سرڪار جي امت جي ڪاملين صالحين الله جي ڪامل اڪمل ولين جي شان کي سمجهڻ جي لاء حلالي هجڻ ضروري آهي. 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 الحمدلله توهان سڀ پنهنجا آهو توهان سڀ پنهنجا آهو اي ڪرامت ڪرامت ٻڌڻ وارا هتي اچي ڏس جمعي جي ڏينهن اي هزار ماڻهو پئسن سان خريد ناهن ٿيا اي خريد ٿيان ته الله جي ڪامل اڪمل ولي جي نگاهه نظر سان خريد ٿيا. نگاه ولي مين نگاه ولي مين يه تاثير ديکي بدلتي هزارون لاکون ڪروڙون ڪي تقدير ديکي. ڇا تقدير ڏٺم ڇا تقدير ڏٺم ڪهڙي هنن فقيرن جي بدليل تقدير ڏٺم. ڪهڙي فقيرن جي تقدير بدليل ڏٺم. هڪ لفظ چوان، لفظ چوان، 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 ڇا تقدير بدليل ڏٺم. چئو ڏٺم ته ظاهر با شرع ڏٺم، باطن با خدا ڏٺم. ذڪر ڪر چئو الله. آواز بلند چئو، جنهن جي قلب تي پنهنجي دل تي پنهنجي ڪامل اڪمل مرشد جي آڱر لڳل آ. پاڻ ڪريم شاهه فرمائيندا آهن، ڪاٿي به هج منهنجا غلام، منهنجا فقير ڪاٿي به هج، گهر ۾ هج، چئو الله، آواز بلند، هٿن کي لهرايو، هٿن کي پرچم بڻايو. جنهن جي قلب تي آڱر لڳل آ اهو هٿن کي لهرائي، اهو لهرائي، اهو لهرائي. پاڻ ڪريم ڇا فرمائيندا آهن، مرشد ڪريم ڇا فرمائيندا آهن، ڪاٿي به هج، گهر ۾ هج چئو الله، تو گهر ۾ هج الله، بازار ۾ هج الله، مسجد ۾ هج الله، منبر تي هج الله، سمهندي به ڪر الله، اٿندي به ڪر الله، الله، الله. نظر نظر توهان تي سرڪار جي به پهچي رهي آهي. سرڪار جي به نظر گنبد خضرا مان اڄ پهچي رهي آهي. منهنجي ٻچڙي جي در جي ڪهڙا ڪهڙا حاضري ڀري رهيا آهن. جڏهن سرڪار جي نظر پهچي رهي آهي ته پوء چئو الصلوة بآواز بلند چئو الصلوة والسلام عليک يا رسول الله. بآواز بلند چئو ته حاضري لڳئي. الصلوة والسلام عليک يا رسول الله. الصلوة. قبر ۾ به اهو عقيدو هوندو. محشر کان قبر کان نڪرنداسين، محشر جي ميدان ۾ به اهو عقيدو هوندو ته اسان جا دل دلبر نبي جاتي ڪاٿي حاضر آهن. حاضر آهن اسان جا دلبر نبي حاضر آهن. سڏڻ امتي جو ڪم آهي، سڏڻ اسان غلامن جو ڪم آهي، پهچڻ دلبر نبي جو ڪم آهي. يقيناً آپ هر عاشق ڪي گهر تشريف لاتي هين، يقيناً آپ هر عاشق ڪي گهر تشريف لاتي هين، ميري گهر مين ڀي هو جائين چراغان يا رسول الله. سرڪار ته مهربان سرڪار ته مهربان جڏهن سرڪار جا غلام پنهنجي دلبر نبي کي سڏيندا آهن ته دلبر نبي پهچندا آهن. هو ته سرڪار جي ٻچڙي جو در آهي ته به خدا جو قسم آهي اڄ سرڪار جي نظر هڪ هڪ غلام تي پهچي رهي آهي. آواز بلند چئو ٻڌي زاريون. ٻڌي زاريون نماڻيء جون، اچي رسيا رسول الله. اهڙي دانهن ڪر، اسان مصيبت ۾ هوندا آهيون، نه ابي کي سڏيندا آهيون، نه اما کي سڏيندا آهيون، سڏي دانهون ته يتيمن جو يار نبي، بيواهن جي واهه نبي، پنهنجي دلبر نبي کي سڏيندا. اڄ سڏ. اڄ سڏ مرشد ڪريم سامهون اٿئي، اڄ پنهنجي دلبر نبي کي سڏ، پنهنجي روحاني ابي کي سڏ، ٻڌي زاريون آواز بلند چئو، لهرائي جن کي پرچم بڻايو، ٻڌي زاريون نماڻيء جون، اچي رس يا رسول الله، ٻڌي زار ٻڌي زاريون نماڻيء جون، اچي رس يا. رسول الله پرين تون پنهنجي ٻاجهئون باز به نه چئو پرين تون پنهنجي ٻاجهئون اچي بس يا رسول الله. سبحان الله سبحان الله. عاشقن کان مدينو دور ناهي هوندو. ڇا عرض ڪيم؟ عاشقن کان مدينو دور ناهي هوندو. مين يهان هون، مين يهان هون اور ميرا دل مديني مين هي. عاشق هتي ويٺا هوندا آهن، دل کي مديني بڻائڻ عاشقن جو ڪم هوندو آهي، خدا جو قسم آهي ان عاشقن کي پهچائڻ الله تعالي جو ڪم هوندو آهي. جڏهن عاشق سچا عاشق ڪهڙا عاشق جو اسان ۽ توهان جي مرشد ڪامل جهڙا عاشق. جڏهن دل کي مدينو بڻائيندا آهن ته خدا جو قسم آ جيڪي پردا هوندا آهن الله تعالي پنهنجي عطا سان انهن عاشقن جي آڏو اڳيون پردا اهي هٽائي ڇڏيندا آهن. تڏهن ته چوندو آ نه گهورڻ جو مزو ئي مرشد جي در تي آ. الله کان وٺڻ جو مزو ئي مرشد جي در تي آ. اسان سڀ وسيلي وارا آهيون. اسان سڀ وسيلي وارا آهيون. قرآن به وسيلو، سرڪار به وسيلو ۽ الله جا ڪامل اڪمل ولي به وسيلو. تڏهن ته سرڪار فرمايو آ نه ڪڏهن به ڪهڙي به مصيبت ۾ هجو ته سرڪار فرمايو ته هيئن ڪيو. ڇا ڪيون ٻڌايان؟ ڇا ڪيان؟ ڪنهن به مصيبت ۾ هجو ته ڇا ڪيون؟ ته سرڪار فرمايو ته الله جي ڪامل اڪمل ولين کي پڪاريو، الله جي نيڪ ٻانهن کي پڪاريو. جڏهن اسان سني وسيلي وارا جڏهن مصيبت ۾ هوندا آهيون ته پوء ڇا سڏ ڪندا آهيون؟ پهريون ته پنهنجي دلبر نبي کي سڏ ڪندا آهيون. ڇا سڏ ڪندا آهيون؟ ڪيئن سڏ ڪندا آهيون؟ اغثني يا رسول الله، اغثني يا حبيب الله. سڏ. غلام جو ڪم هوندو آ. خدا جو قسم آ پهچڻ پهچڻ اسان ۽ توهان جي رحمت للعالمين نبيء جو دلبر نبيء جو ڪم هوندو آ. سرڪار ڇا فرمايو، ڪنهن به مصيبت ۾ هجو، پريشاني ۾ هجو، توهان ڇا ڪيو؟ اغثني يا اغثني يا مرشد حسين. شرڪ بدعت ناهي، اهو سرڪار جي فرمان کان ثابت آهي، پوء ڇتو ٿيو آهي ملا. اهو سرڪار جي فرمان کان ثابت آهي، انشاء الله سني سرڪار جي فرمان کان هيڏي هوڏي نه ويندو، نه ويندو، ڇو نه وينداسين، ڇو نه وينداسين، نه وينداسين. مرشد ڪريم. 9 منٽ ايماني خطاب، نوراني خطاب، قرآني خطاب، ايماني خطاب. ته مان دنيا وارن کي چوندو آهيان ته ملا مولوي هڻي هڻي ٿڪي پوندا. پر انهن دڙڪن سان پنهنجن کي به پرائو ڪري ڇڏيندا. پر اها به ڪرامت اٿئي. ٻڌايان؟ تون چوندو آهين نه ڪرامت ٻڌاء. ٻڌ. ٻڌ. ڪرامت مان ٻڌائڻ واري نه ڳالهه نه ڪندومانء، مان ڏسڻ واري ڳالهه ڪندومانء. جنهن ۾ دعويٰ به هوندي ته ان ۾ دليل به هوندو. مرشد ڪريم خطاب فرمائن يا نه فرمائن. ڪرسي مبارڪ تي ويهن. فقيرو! ٻڌايو! جڏهن ڪرسي مبارڪ تي ويهن ائين نگاهن جو ڦيرائن ته خدا جو قسم انهن نگاهن ڦيرائڻ سان سڀ شيء، هر شيء، هر ڪم ٺهي ويندو. هن کي ڇا خبر چمڙو ته انڌو هوندو آهي نه، چمڙي کي ڪهڙي خبر شان جي. اهو شان سڃاڻيندو آهي ته حلالي سڃاڻيندو. انهن کي ڇڏيو، ڇڏيو. نعري جو جواب ڏيو، نعرو تڪبير. جذبو ڪجهه گهٽ آ ڇا؟ گرمي آ؟ سردي آ؟ نه، ڇو عشق جي گرمي آ. نعرو تڪبير، نعرو تڪبير، نعرو تڪبير، نعرو تڪبير، نعري رسالت. هي ته عاشق تيار آهن. لبيڪ يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ يا حبيب الله. هي اهو نعرو آ جڏهن لبيڪ يا رسول الله جيڪي پارٽيون هن اڄڪلهه جون سياسي ٺهيون به نه هيون، مرشدن ڪريم ان کان پهريان هي نعرو هڻائي ڇڏيو. لبيڪ يا رسول الله لبيڪ يا حبيب الله. اسان جو انداز پنهنجو هوندو آهي، هر ڪنهن جو پنهنجو انداز آهي، سياسي پارٽين جو پنهنجو انداز آهي، پر حسيني جو انداز پنهنجو هوندو آهي. لبيڪ يا رسول الله بعد ابن تو لبيڪ لبيڪ يا رسول الله لبيڪ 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 نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقيق ڏاڍيان چئو چئو حق چار يار چئو يار حق چار يار نعرہ تحقيق چار يار چوڻ سان هو سرڪار جا سچا عاشق آهن. چار يار سرڪار جا سچا غلام آهن. چار يار هڻڻ سان ٻيڙا پار ٿيندو. دلبر نبي جي صدقي. صديق ٿيو ته سرڪار جي صدقي ٿيو. فاروق ٿيو ته سرڪار جي صدقي ٿيو. غني ٿيو، ذوالنورين ٿيو ته سرڪار جي صدقي ٿيو. حيدر ڪرار مولا علي مشڪل ڪشا. اهو مقام مليو ته سرڪار جي صدقي سان. سڀ دلبر نبي جو صدقو آ. سڀ دلبر نبي جو صدقو آ. آ، اهي سرڪار تائين پهچائڻ جا رستا. الحمدلله اسان کي سرڪار سان به محبت آ ته سرڪار جي اهل بيت سان به دلي محبت آ. سرڪار جي اهل بيت جي درجا اسان غلام آهيون ته صحابه سان به اسان کي سچي محبت آهي ته الله جي ڪامل اڪمل ولين سان به اسان کي سچي محبت آهي. نعره حيدري نعره حيدري نعره حيدري نعره حيدري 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 نعره حيدري نعره حيدري نعره حيدري من كنت مولا چو علي مولا من كنت مولا من كنت مولا چو علي مولا علي مولا حيدر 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 باز بلند عشق سان محبت سان طرب سان ولولي سان. حيدر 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 ذڪر ڪري چئو الله آواز بلند آواز بلند چئو الله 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 آواز بلند آواز بلند الله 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 الله.